Bonjour, je suis professeur de français. Dans mes vidéos, je traite des sujets en rapport avec la première année du bac et le bac libre. Mes vidéos peuvent aussi intéresser toutes les personnes qui désirent enrichir leur vocabulaire en français et leurs idées. Donc avant de démarrer ma vidéo, je vous prie de vous abonner à ma chaîne pour m'encourager à continuer. Le thème, le qu'en dira-t-on? ماذا سيقول الآخرين عني? Donc, je vais lire le sujet. Nombreux sont ceux qui accordent à l'opinion d'autrui une importance particulière dans leurs faits et gestes, alors que d'autres n'ont aucun souci de ce que peuvent penser les autres. Donc ici, nous avons deux catégories de gens. La première catégorie, ils sont très soucieux de ce que peuvent dire les autres d'eux, c'est-à-dire sur eux, sur leur façon d'être, leur façon de paraître aussi. Et il y a une autre catégorie qui ne prête aucun intérêt, aucun crédit à ce que peuvent penser les autres de leur façon. Donc laquelle de ces deux catégories lui donnez-vous tort ou raison? Exprimez votre point de vue appuyé par des arguments et des exemples précis. Donc الكثير من الناس يعطون أهمية كبيرة إلى رأي الآخرين في كل من تصرفاتهم أو تحركاتهم أو حتى طريقة لبسهم. يعني هاد النوع ديال هاد الناس هاد لا كاتيجوري تصيبهم ديما تيفكروا اش يقولوا الناس عليا اللبس هادي يضحكوا عليا ندير هادي ناري دابا يبقاو يهضروا ويديروا يعني ان بعض الناس ديما تيفكروا في الاخرين خاصهم يدير الحاجه ايماجيني في راسو اش عادي تكون لا رياكسيون تاع الاخرين يعني الناس الاخرين ولكن البعض الآخر لا يهتمون بما قد يفكر فيه الآخرين يعني أي فئة من هذه الفئتين تعتقد بأن على صواب أو على خطأ يعني هنا عندنا جوج الفئات تاع الناس دوك الناس اللي تيفكروا ديما فاش اش يقولوا عليهم الآخرين وفئة الأخرى اللي ما شغلهاش اللي بغى يقول عليهم شي حاجة يقول بيسكو هما يعني تيقوموا المسائل زعما على صواب يعني في حدود المعقول ما يكونوش زعما زعما يقوموا بشي مسائل مشينة ولا شي حاجة. المهم انهم ما تهتموش برأي الاخرين ولكن الاخرين تهتموا بزاف يعني اي حاجه تبغي تقول اش يقولوا عليا الناس يضحكوا عليا يديروا ليا ainsi de suite. Bien sûr, le plan de traitement du sujet, toujours bien lire le sujet, souligner les mots-clés. Et définir les parties du développement, c'est-à-dire هنا في هذا السوجي راه باين عندنا deux catégories, donc deux parties في développement. Introduction, toujours commence l'introduction par la définition du mot-clé. Ici, le mot-clé, c'est le qu'en dira-t-on. Donc, c'est quoi le qu'en dira-t-on? C'est ce que les autres peuvent dire de nous ou de notre comportement. C'est une sorte de médisance, de commérage. يعني لو كون ديراتون هو اش يقولوا الاخرين علينا على التصرفات ديالنا على طريقتنا في العيشه وطريقتنا كما حنا وهذه في حد ذاتها هي نميمه وطرطره بويسكو تيقولوا هادشي في زعما derrière notre dos. Certaines personnes ont cette hantise de ce que vont penser les autres de leurs faits et gestes. يعني كاين واحد الفئات تخوف بزاف من اش يقولوا عليهم الناس. D'autres n'accordent aucun crédit à l'opinion d'autrui. في أخرى ما كتهتمش. Donc أكيد on est tort ou raison. الرأي العام أو نظرة الآخرين فيما نفعل من تصرفات أو طريقة عيشنا هو نوع من أنواع النميمة والطرطرة والقيل والقال. بعض الناس يلازم هذا التخوف يعني إنونتيز من رأي الآخرين فتجدهم يتكتمون على كل شيء يخص حياتهم ولكن البعض الآخر لا يعطون أي اهتمام إلى هذا الموضوع. إذن من على صواب ومن على خطأ. Développement. Certes, beaucoup de gens se soucient de ce que disent les autres de leur comportement dans la société. يعني بزاف تاع الناس تهتموا بزاف لرأي الآخرين. Ainsi, ils vivent parfois dans la hantise qu'un geste de leur part ne tâche leur réputation. يعني عايشين في واحد التخوف ديال عداك ندير هادي ويقولوا عليا ويخسروا ليا سمعتي عداك. C'est pourquoi ils choisissent de vivre selon la tendance générale, soit pour ne pas attirer l'attention sur eux, soit pour donner l'image d'une personne ou d'une famille sans histoire. يعني يفضلوا يعيشوا ويكونوا بحال ما يعني
بحال ما كاين زعما الجو العام، بحال ما كاين تعيشوا الناس كاملين باش ما ياتيريوش لاتونسيون عليهم، يعني ما يجبدوش الانظار ليهم، وباش يعطيو الاخرين زين يعطيو في المجتمع واحد الصوره بانهم سواء انسان او عائله بدون مشاكل بدون سون زيستوار. Dans la boîte à merveilles, Sidi Mohamed était très malheureux quand tout le quartier était au courant de leurs problèmes d'argent, car son père avait perdu son capital. À 6 ans, il était déjà soucieux du qu'en dira-t-on. Il n'acceptait pas que les voisins aient pitié d'eux. Donc, عندنا في لا بواط ميرفي ليكزومبل ديال سيدي محمد فاش كان الاب ديالو ضاع عليه داك راس المال، طاحوا ليه دوك الفلوس وتوضروا مشاو. يعني ان الكارتي ديالهم الحي ديالهم كان ساق الخبار والجيران وداك الشيء، وهو كان عنده عسيزون وحزين بزاف على ان الناس عادي يشوفوا بهم فيهم واحد شوفه ديال الشفقه، وهو داك الشفقه ديال الناس رجعته حزين لان حطتهم في واحد الموقف ديال الضعف. Un autre exemple dans Antigone, lorsque la nourrice grande Antigone qui est sortie la nuit sans permission car elle craint que les gens commencent à jaser sur ses sorties nocturnes. عندنا un autre exemple في Antigone فاش كانت Antigone خرجت مع 4 heures du matin pour aller enterrer son frère. La nourrice bien sûr ما عرفاش علاش Antigone خرجت. Alors elle l'a grondée. شنو هي غروندي؟ هي انها سميتو خاصمت عليها وقالت ليها راه سميتو الناس عادي تبدا تهضر عليك خايب على هاد لي سورتي ديالك في الليل، وغادي يبداو يهضروا عليك خايب وما مزيانش، يقولوا بنت زعما دو طوناج تجي تخرج مع 4 دو ماتان ولا مع الليل، دونك شي ما مزيانش. دونك اول حاجه كانت هامه لا نوريس هي اش غادي يقولوا الاخرين على أنتيغون إلا عرفوا بأنها خرجت مع 4 دو ماتان sans raison apparente بدون سبب واضح. Donc il y a toujours cette peur de ce que diront les autres. Le plus grave dans cette perspective, c'est lorsqu'on se donne des moyens au-delà de nos capacités. عندنا واحد شكل آخر ديال هاد الناس اللي يخافوا من رأي المجتمع فيهم، يعني انهم تيبداو باش المجتمع ولا داك الراي ديال الاخرين ما ينتقدهمش، يعني ما يحطهمش واحد الخانه ديال الناس ضعفاء والناس سميتو تتصبيهم يمشيو تيديروا كريديات ويبانوا على انهم دي جون ريش وانهم دي جون عندهم alors que ils croulent sous les crédits. Donc les exemples ne manquent pas autour de nous, des gens qui croulent sous les crédits pour donner aux autres l'image d'une réussite ou d'une richesse fausse. يعني أنهم باش يعطيو المجتمع واحد النظرة على أنهم بخير وعلى خير، تتصبيه راه غرق راسو في الكريدي باش يعطي الآخرين واحد النظرة ديال أنه راه لاباس بخير ما خاصو حتى خير. Ou encore cacher son échec ou ses souffrances pour échapper à leur pitié, ressenti comme une faiblesse ou une infériorité. يعني ولا تتصيبي عنده مشاكل تيسوف وعنده زعما فشل في شي حاجه ومحن وكلشي، ولكن ما تيبين والو لان عارف هذيك الشفقه ديال الاخرين غادي تحطو في موقف ديال الضعف وديال انه انسان يعني ضعيف من جميع النواحي. ترجمة بالعربية: بكل تأكيد الكثير من الناس يهتمون بما قد يقوله الآخرين على تصرفات في المجتمع، فهم يعيشون مع هوى أن شيء من تحركاتهم يلطخ سمعتهم، لهذا فضلوا العيش حسب الاتجاه العام للمجتمع لكي لا يلفتوا الأنظار وحماية سمعتهم، يعني ويحميوا السمعة ديالهم. في رواية صندوق العجائب يعني لابواط ميرفين، سيدي محمد كان حزين جدا عندما عرف الجيران بمشاكلهم المادية وضياع رأس المال من أبيه، بكى بحرقة لأن رغم صغر سنه كان على وعي بما سيقال عنهم في المجتمع بشفقة. مثل آخر نقتبس من أنتيغون عندما رجعت من نزهتها الباكرة، يعني رجعت في 4 دو ماتان وعلمت بالأمر مربيتها أن نبتها لأن همها الوحيد هو ما سيقوله الآخرين عنها.
عندما يعلمون بخرجاته الليلية. إذن هناك دائما الخوف من نميمة الآخرين وتعليقاتهم على ما نفعل. الأسوأ في هذا الأمر هو عندما نمنح لأنفسنا موارد تفوق قدراتنا لكي نكون أمام الآخرين بدون عيوب أو نواقص خوفا من انتقاداتهم. الأمثلة كثيرة من حولنا. البعض يغرق نفسه في القروض البنكية ما من سبب إلا ليتباهى بنجاحه أو بغناه الزائفين، أو التستر على فشله أو على معاناة خوفا من الشفقة أو شماتة الآخرين اللتين تمنحان الشعور بالضعف أو الدونية. Conclusion. Finalement, l'opinion des autres est une arme redoutable car, comme le dit l'écrivain Sartre, l'enfer c'est les autres. Donc عندنا في خاتمة، يعني أن عندنا ذاك الرأي ديال لو كون ديغاتون، اش يقولوا الناس، يعني سيفغي هو راه سلاح مدمر بعض المرات، ولكن كما تيقول، لأن تيقول نيتسار كان تيقول لونفير سي لي زوتر، يعني لي زوتر داك الرأي اللي عندهم علينا يقدر يعني ديما تيكون بعض المرات رأي صعيب، وتيكون واحد الرأي زعما تيكون واحد لو جوجمون، واحد الحكم علينا يقدر يكون بارفوا صعيب، يعني ديما حاطينك على المجهر، اش دار اش فعل اش ترك اش شرا اش. En effet, soyons nous-mêmes et fiers de ce que nous sommes, ne restons pas enfermés dans le conte-dira-t-on, car on risque de passer à côté de beaucoup d'occasions uniques. D'ailleurs, on ne peut pas plaire à tout le monde, quoi qu'on fasse. كليناش نعجبو قاع الناس، سي با بوسيبل، كيما نديرو عادي شي نعجبو شي ما نعجبوش. وفي الأخير رأي الآخرين هو سلاح قوي، كما قال الكاتب الفرنسي: الجحيم هم الآخرين. لذلك لنكن على طبيعتنا ونفتخر بما نحن عليه. دعونا لا نبقى محبوسين في رأي الآخرين، لأننا نجازف بفقد العديد من الفرص الفريدة. أضف إلى ذلك لا يمكننا إرضاء الجميع. Voilà, ma vidéo touche à sa fin et n'oubliez pas de vous abonner et de liker la vidéo si elle vous plaît. Voilà, à la prochaine vidéo, à bientôt.